السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم نتعلم إن شاء الله أسماء الشهور في الأردية. جنوري جنوري، فروری فروری، مارچ مارچ، اپریل اپریل، مئی مئی، جون جون، جولائی جولائی، اگست اگست، ستمبر ستمبر، اکتوبر اکتوبر، نومبر نومبر، دسمبر دسمبر. وكيف نسأل عن الشهر مثلا؟ فنقول في الأردية یہ کون سا مہینہ ہے، یہ کون سا مہینہ ہے، معناه أي شهر هذا، فجوابه مثلا یہ اگست ہے، یہ اگست ہے، معناه هذا أغسطس. شكرا لكم على مشاهدة المقطع، والرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر، وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.